مہربانی۔ توں سیاݨا وی ہیں یار نادان نئیں، اے محبت ولی اوتری چیز ہے۔ واہ واہ۔ کہ جیڑھی جھا تے اے ونجھلی وڄا ݙیندی اے، ہیر لا تک کوں اپݨا بݨا ݙیندی اے۔ جتھاں لیلیٰ دا نقشِ قدم ݙیہدی اے، اتھاں مجنوں کوں سجدے کرا ݙیندی اے۔ اے محبت کہیں دی سرو متر نئیں، اے پیغمبر کوں بھا وچ کھڑا ݙیندی اے۔ بانگ چچری زبان اچ اگر ݙے ݙیوے، پل دے وچ رات کالی مکا ݙیندی اے۔ ایندی مرضی دے وچ ہوندی لاغرضی اے، اے تاں کنبے دا کنبہ کہا ݙیندی اے۔ کیا بات ہے یار، کیا بات ہے فرحت، کیا بات ہے، کیا بات ہے فرحت، واہ واہ واہ، واہ واہ واہ۔ ایندی مرضی دے وچ ہوندی لاغرضی اے، اے تاں کنبے دا کنبہ کہا ݙیندی اے۔ ہے انا الحق دے نعرے لویندی سدا، اے تاں سولی تے سچ دی ہے ݙیندی سدا۔ توں سیاݨا وی ہیں یار نادان نئیں، اے محبت وݙی اوتری چیز ہے۔ ایں محبت تے قبضہ ہے ہک ذات دا، جیندے تابع محبت جہیں چیز ہے۔ ایں محبت تے قبضہ ہے ہک ذات دا، جیندے تابع محبت جہیں چیز ہے۔ او خدا خود محمد دا عاشق جو ہے، دل ملݨ دا جو محبوب کوں تھی ڳئے، پٹھ کے جبریل کوں گھن آئے عرشاں تے۔ توں محبت کریں نئیں بشر تھی کریں، تیݙا کم نئیں توں بے موت ماریا ویسیں۔ اے محبت اویڑا جیہاں ڳیڑ ہے، پہلے چکر دے وچ بازی ہاریا ویسیں۔ توں سیاݨا وی ہیں یار نادان نئیں، اے محبت وݙی اوتری چیز ہے۔ واہ واہ۔ ہک قطعہ ہے۔ تاڑیاں بھائی، بہت اچھا۔ کیا بات، واہ واہ واہ۔ اے محبت رواوݨ دے گر ڄاݨدی ہے تے غربت پناوݨ دے گر ڄاݨدی ہے۔ ایں دولت دے منہ تے کوئی کھل کائنی ہوندی، بس فرحت کھلاوݨ دے گر ڄاݨدی ہے۔ ایں دولت دے منہ تے کوئی کھل کائنی ہوندی، بس فرحت کھلاوݨ دے گر ڄاݨدی ہے۔ غزل ݙیکھسو کہ چلو اڄ نہیں تاں کل تیں ولا رووݨا ہے۔ جݙاں آسی عقل تیں ولا رووݨا ہے۔ باغ اکیں دے حالی رہیندا تاں پئیں، ایں جݙاں چا تاں پھل تیں ولا رووݨا ہے۔ واہ۔ اور تیݙے خوابیں دے سورے ہوئے دوستا، جݙاں ڈھاسن محل تیں ولا رووݨا ہے۔ اور ایں وی تھیسی تیݙے نال شیشے اڳوں جݙاں پاتم کجل تیں ولا رووݨا ہے۔ ایں وی تھیسی تیݙے نال شیشے اڳوں جݙاں پاتم کجل تیں ولا رووݨا ہے۔ اور کہ سوچ فرحت جݙاں بھری محفل دے وچ میݙی سݨسیں غزل تیں ولا رووݨا ہے۔ چلو اڄ نہیں تاں کل تیں ولا رووݨا ہے۔ اور ہک ٻئی غزل ݙیکھسو کہ کہیں نال محبت اے تھیوݨی تاں ہئی، کہیں نال محبت اے تھیوݨی تاں ہئی، او یار آخر اساں زندگی وی جیوݨی تاں ہئی۔ کہیں نال محبت اے تھیوݨی تاں ہئی، آخر اساں زندگی وی جیوݨی تاں ہئی۔ اور زہر آکھو، قہر آکھو، جو وی ٻیٹھے آکھو، جیݙی کوڑی گھٹی ہئی پیوݨی تاں ہئی۔ زہر آکھو، قہر آکھو، جو وی ٻیٹھے آکھو، جیݙی کوڑی گھٹی ہئی پیوݨی تاں ہئی۔ اور ایݙے وݙے شہر اچ کلھی ونڄ پھسی ہئی، نکی جیݙی جند ہئی پھسیوݨی تاں ہئی۔ ایݙے وݙے شہر اچ کلھی ونڄ پھسی ہئی، نکی جیݙی جند ہئی پھسیوݨی تاں ہئی۔ اور کہ شعر ݙیکھسو کہ تیکوں میݙا پیار وی چنڳا نہ لڳا ہا، تیݙا ماݨ دولت ہئی کھسیوݨی تاں ہئی۔ تیکوں میݙا پیار وی چنڳا نہ لڳا ہا، تیݙا ماݨ دولت ہئی کھسیوݨی تاں ہئی۔ اور کہ تیکوں فرحت کائیں آکھے ساری عمر رہ ویسی، ہک پاسا یاری ہے پٹیوݨی تاں ہئی۔ تھیوݨی تاں ہئی۔ آخر اساں زندگی وی جیوݨی۔